وڳنديون ڪين معنيٰ؟ هتان اچڻ واريون آهن هتان. ٽائيم اٿن هي اٿن. ها ها هي ٽائيم ته چپ ڪري پرتي بيهه. ائين نه ته ڪوڙ به ٿو هڻي هروڀرو سيل ويٺا ساڙيون. تنهنجا سيلن جو مون ڊٻو رکيو آ ڊٻو. ها نه. ها چپ چپ چپ. آواز نه ڪيو. واقعي يار هيڏا سج اڀري پيو. ۽ مون ڏي سج لهي ٿو. ۽ سهڻا سائين. ٿورو ٿو وڻئي يا مان ٿو وڻئي؟ تون ٿورو ڀلا پرتي ٿي بيهه ته مان ڳالهايان نه هن سان. سيٽنگ ڪري ويٺا نه لوسي پيئي آ. اڄ هڪڙي آ. وري به دٻو نه ٿو ڪرين منهنجي. ها ها تون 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 تنهنجي. ٿوري سيٽنگ ڪرائڻ ۾. سيٽنگ ڪر سيٽنگ ڪر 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 ڪر. ها سهڻا سائين هيڏي ٿورو ڏس ڇا پاتو اٿو. مون ڏانهن سج ڪانهي تي چڙهي آيو آ. يار اهو ته ڀلي آ. تون هيڏانهن ٿي بيهي ته. السلام عليڪم. وعليڪم السلام. مان ٿو ڳالهايان منهنجي ڳالهائڻ ۾ ڇو ٿو ڳالهائين. هاڻي بابا مون چيو مون کي. تون هوڏي پرتي وٺي وڃ نه. هيڏي ٿورو ڀلا هيڏي نانگ ٿو کاوئين يا ڪٽا هنچا هو ڏسو ڪيئن ٺوڙهي سان ويٺي آ. مان ڄڻو توکي هيڏو سمانڊ ماڻهو ڪونه ٿو وڻانس يار. ٻڌ ڪاڏي ٿا وڃو؟ اسان ڪيڏي ڪونه ٿا وڃون. تو سان ڪنهن ٿو ڳالهائي مان هيڏانهن. اڙي پوء مان پانچيء سان ٿو ڳالهايان مان ڪيڏي ڪونه ٿو وڃان نه لوسي. پوء تون پرتي وٺي وڃ نه. پرتي ڪيڏي وٺي وڃان ڪو جهنگ هجي ته مان وٺي وڃانس نه. اڙي هن پرتي هن هن پري پري. توکي ڇا ٿيو آ روز روز منهنجي ڀيڻ کي تنگ ٿو ڪرين. ڇا مون تنهنجي ڀيڻ کي هٿ لاٿو آ يا ائين؟ هاڻي ڇو ٿو تنگ ڪرين هن جي ڀيڻ کي؟ وري هٿ لاٿئي معنيٰ. بي حيا بڻا نياڻين جو خيال نٿو ڪرين بوٽ لاهي کپي ويندو سان. روز معنيٰ توهان منهنجي ڀيڻ کي تنگ ڪندا آهيو اسڪول ويندي آ. ڇا ڪئي ٿا ڇا ڪئي مان توسان گڏ آهيان. ها؟ خدا جو قسم آ مان توهان گڏ آهيان توهان. اڄ مان وڏيري کي دانهن ڏيڻ ويندس. وڏيري ڏي ڇو ويندو ڀئي اسان ڇا ڪيو آ توهان کي وڏيري ڏي ويندو. معنيٰ روز روز توهان منهنجي ڀيڻ جي پوتي ٿا لاهيو. پوتي ڪيڏي مهل پاتي ڪٿي اٿس. هاڻي. پوء ڪوڙ هجي هو ڇورا بيستي ڪرائيندي وڏيري ڏي. آئون اڄ سيٺ پوزٽ خان ڏي ٿي هي وڃان. سامان تون کڻ هو سامان مان ٿو کڻان. هي سامان اوريون سامان اهو مهانگو آ چڙيو پيو آ. ائين نه ڪر نه بابا. ڇو پريان سستو آ ته مان پويان ڪراڙو آ نه چڙيا. پوء ڀلا ائين ڇا تي ٿو چڙين. تون پنهنجي سيٽنگ ڪر نه هروڀرو ڇو ٿو بيستي ڪرائين اسان جو ڪم به ٿو ڊرائين. ٻڌاء نه. هاڻي مون کي. توهان مون کي ٻڌايو ڇو ٿا تنگ ڪيو منهنجي ڀيڻ کي. مان توکي تنگ ٿو ڪيان هن کي. مان هن کي تنگ ڪيو آهي ڇا؟ خدا جو قسم مان بي حيا توهان جي ماء ڀيڻ گهر ۾ ڪانهي. اسان جي هئي اها لاهور وئي آ. گهر خالي آ هلون. پوء گهر خالي آ ته اسان جي ڀيڻ کي تنگ ڪيو. تنهنجي ڀيڻ کي ڪيڏي مهل توکي تنگ ڪيو. اسان ڇا ڪيو آهي توکي؟ پوتي روز روز هن جي لاهيندا آهيو توهان. پوتيون ڇا گهڻيون ٿيون جا توهان وٽ روز روز لاهي ٿا وڃون ٿا. پوتي ڇا لاهيون معتبر. پوتي نه پايو. مان اڄ سيٺ پوزٽ خان ڏي ويندس. پوزٽ خان کي نه چئو. اهو ڪهڙو آ سوز؟ اڙي پوزٽ خان وڏيرو آ موچڙا هڻي. اڇا هي هاري آهن ڇا؟ هاري نه مائي آيا ننڍا. هاري آهن هي. هي ته بڻا ٻاهرن مان نڪري آيون آهن. چئون ٿا دانهن به نه ڏيو. اڄ توهان جي وڏيري ڏي مان وڃان ٿي. ها وڏيرو وڏيرو اسان انگوٺو پٽي نه وڏيرو. ها ٺيڪ آ. معتبر ٿي آئو توهان. اسان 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 توهان کي ڇا ڪيو؟ هرو ڀرو وڏيري ڏي وينداسين وڏيري وڏيرو ڇا ڪريو ڪريو انگوٺو پٽي. اسان سان سيٽنگ ڪيو نه خدا جو. اهو ٿيو ڳالهائڻ کي ڇا ٿي ويو. پوء ڇا ٿي پيو سيٽنگ معنيٰ ماني کائڻ ٿي ويو ڇا؟ تون وچ ۾ ڪتا ڇو ٿو ڳالهائين؟ اڙي مان تنهنجو پيء آهيان، هڪڙي تنهنجي آهي هڪڙي منهنجي. هاڻي پوء مان سيٽنگ ڪيان پيو ٿو نه هنن کي ٿڌو ڪيان ته زوزٽ کي نه ٻڌائين. زوزٽ کي نه ٻڌايو نه اسان غريب آهيون. وڏيرو زوزٽ کان نه. نه بيهه مان اڄ ٻڌائي ٿي اچان. ٻڌائي جي ڇا تون هلي اچ وڃي گهر مان ئي ٻڌائي ٿي اچان. دابا ٿي ڏي موت پر. ڀلا چيڙا ڪئي تنهنجو پيء چيڙا ڪيا تنهنجي ماء. پيء اسان وڃون ٿا ڇڙ تون گهر هل. وڃون ٿا وڃون ٿا. ائين نه ڪيو خدا کي مڃو يار. نمبر ڏي وڃ هيڏي هو. بابا مون کي جهل مان وڃان ٿو دنيا ۾. هاڻي جي موچڙا ٿا کائون. وڏيرو پوزر خان چندا ماري گهٽو ڪيلي کڻو ٿو. صحيح ٻڌا. باقي گاڏي ۾ پويان ٻڌي پوء ٿو ڪيلي. پوء اهو ته ڪم خراب ٿي ويو. ڪم خراب تو ڪيو نه آهستي آهستي ماڻهو ڳالهيندو آ تڪڙ ڪندو آ. اڙي پوء مان سيٽنگ پانچيء سان پيو ڪيان نه تون هروڀرو وچ ۾ ڇو تون وري وچ ۾ هن جي پاسي ٿي ۽ سيٽنگ پيو ڪرين. هو تو واري ته ڳالهائي ئي ڪانه پئي. ها ڳالهائي ڪانه پئي مون سان کلي پئي تڏهن مون کي چوين ها نه تون منهنجي بيعزتي ڪئي آ توکي به چئي هير هير تون منهنجي ڀيڻ جي پوتي لاٿي آ. ڪيڏي مهل پوتي لاٿي مان. ڪيو مٽي ڪيو. هاڻي پاسو ڏئي هل جي وڏيري پوزر خان. جي دانهن ڏنئون نه، ڪلهه مري وياسين پٽ. پوء ٻه ٽي ڏينهن هلون ڀلا ڪيڏي نه ڪيڏي نڪري. هوٽل تي هلان چونڪ تي. آئون صحيح آهيان. انهي جا ڪمدار ڪاراوا ته ڪونه ڏسندا ڇا؟ ڪمدار کي ته خبر پوندي، ڪمدار آهي ئي چمچو، انهي کي ته خبر پئي پئي. پوء لڪون هڻي ڪٿي؟ هل ٺيڪ هل. هل، ڇوريون ڏنگيون ٿيون لڳن. سلام عليڪم. سڃاتو يا ماري وڌي ويا. اڙي ڪاڏي وئين ڪتي؟ ڇا آهي؟ ڪهڙا حال اٿئي وڏيرا خوش آهين؟ ٻيو ڪل خير لڳو پيو آ. يار پاڙي ۾ هڪڙا نوان لڏي آيا آهن. هڪڙي پاسي ڪونه ٿو بيهين ڪيڙو اٿئي يا. تون ڏي خبر ڪهڙي پاسي منهن اٿئي. توکي ڪهڙو منهن کپي؟ ڳالهه ٻڌ. پاڙي ۾ نوان لڏي آيا آهن انهن کي هتي آهي هڪڙو ڇوڪرو آهي ٻيو ٺوڙهو آهي هڪڙو. ڊيلي انهن کي تنگ ٿا ڪن اهي اچن ٿا ويچارا دانهن کڻي وڃي فيصلو ڪري جان ڇڏاء. اڙي چپ. ٺوڙهي کي وٺي آ هٿيار تکا ڪيون. تون ٺوڙهي کي وٺي ٿو اچان مان انهن جو فيصلو ڪري جان ڇڏاء ڊيلي هتي وڙهن ٿا. ڇا ٿا ڪن؟ هتي وڙهن ٿا ڊيلي اسان جي بنگلي تي انهن جو فيصلو ڪري جان ڇڏاء بابا. ڪيئن آيا اٿئي دانهين هنن کان پڇا ڪر ڪيئن ٿا هنن کي تنگ ڪن. ڪهڙا دانهين آهن؟ جي هي آيا اٿئي اچي پڇا ڪرين. هي دانهين آهن يا ڇا؟ سيٺ پوزٽ خان تان آيو. هيو اڃا شڪ اٿئي يا؟ اڙي انهن کي پيش ڪيو. وڃو وڃ پيش ڪر وڃ ڪاڏي وئين. گنجي وارن کي وٺي آ. گنجي کي وٺي آ. ڪتي جي پٽ کي. ڪهڙا حال اٿو؟ ڇا ٿيو آ ڇا ٿيو آ ڀلا؟ اچي ئي پيو اچي ئي پيو. ها ڇا ٿيو آ سيٺ؟ اڙي هيڏي هيڏي ٺوڙها هيڏي هيڏي. جي وڏيرا جي وڏيرا. مان غريب مسڪين جي بابا. اڙي هي مايون تنهنجي دانهن کڻي آيون شرم نٿو ٿئي. مايون تنهنجون دانهن کڻي آيون آهن. وڏا هن پاسي چالو نه تاڙي. پيالو نه تهان ئي ڪراڙي نه تاڙي وهي انڌي انڌيون ڪراڙيون. اڳئين هفتي ۾ ته سڌو هين. هن پاسي ڪو ماين لٽا ڌوتا اٿئي هن پاسي. ڏسڻ ۾ ئي ڪا شيء ڪانه ٿي اچي. اڙي هاڻي سڌو ٿي ويو. جي وڏيرا جي حڪم. نمونو پيا ڪريون. اڙي توهان ماين کي تنگ ٿا ڪيو ڇو؟ نه وڏا مجال آ. ڪوڙ ڇو مائي هي چئي ٿو نه توهان چئو ٿو اسان کي تنگ ٿو ڪري ڇو؟ هي ته هن ڇوڪرن کان پڇو روز منع ٿا ڇا ڪيو اٿو توهان کي توهان کڻي آيو روز ڊرامو ڪندا آهيو. موت پر ٿي وئي ڪهڙي کي؟ هن واري پٽ کي گهرايو هيو ٻاهر. تنهنجو پٽ به پٽ مان ڇو گهرايان ڇو؟ اهو به ائين ڪندو آ. او منهنجو پٽ ته زندگي ۾ ڪڏهن هيئن به ڪو ٿو ڪري سگهي. ها ڏس هيئن به ڪونه ٿو. ها ڳالهه سڌي. پڇا ڪر هنن کان. ها ها. ڇا جي ڪري؟ هو به تنگ ڪندو آ. هو آهي ڪٿي؟ اڙي ڪو قرآن منهن تي گهمي ڪوڙ ٿيو هڻو. منهنجي پٽ ۾ آهي ڇا؟ نه هو آهي ڪٿي؟ نه اصل ۾ تون مون کي اهو ٻڌاء. جي وڏا. مايون توهان جون دانهن کڻي آيون آهن شرم ڪونه ٿو ٿئيو؟ شرم هجي ته پوء ڇو دانهن کڻي آيا؟ ۽ تون ۽ ڇورو تنهنجو. ڇوري منهنجي جي ڳالهه نه ڪر، ڇوڪرو منهنجو زندگي ۾ ڪڏهن ڪري ڪونه ٿو سگهي وڏا. ڪري نه ٿو سگهي. سيٺ پوزٽ خان اٿي ڳالهاء. ڇو ويٺس ته ڦوس وهي وئي ڇا؟ فيصلو ويهي ڪونه ڪبو آ. ماٺ ڪيو ڳالهائڻ ته ڏيو. آ هي روئي پيو. هن جي پٽ کي گهراء بابا. هي روئي پيو. ڏس روئي ٿو. چئي ٿو ته هن جي پٽ کي گهراء مان توکي چوان پيو هن کي. ڇا ڪيو آ منهنجي ڇوري ها ڇا ڪيو آ؟ ڪٿي لڪايو اٿئيس گهرائيس هتي. زندگي ۾ وڏا ڪڏهن هن ڪجهه ڪونه ڪيو آ. اڇا مون وٽ ته فيصلو آيو آ مان هن کي تنگ ٿو ڪري. چئي ٿيون هي ڇوڪريون ڪوڙ هڻن ته پوء. پوء هل مان ان کي ڏسان، وٺي اچيس. وڃ وڃ تون وٺي اچ، وڃ وڃ وٺي اچ. مان وٺي پنهنجي پٽ کي وٺي آ منهنجي ڇوري کي ڏس، جي اهو ڇوڪرو منهنجو ائين ڪري سگهي ٿو، مان ڏهوڻ مان ڀريندس. ٺيڪ آ. ٻڍي نه ٿو مريون ڪوڙ ويو هڻو مليون. فيصلو ته حق جو. نا انصافي. اڙي. هي زندگي ۾ ڪري سگهي ٿي. هيڏي هيڏي ڇورا هيڏانهن بيهه. واه سوزڪي واه. هيڏانهن بيهه مون کي خبر آهي. ڇڏيس مان ڪير مٽ آهيان. هاڻي مون کي واه سوزڪي واه. پٽ. ڇا تي گهرايو اٿئي مان. هيڏانهن هن پاسي هن پاسي ٿي مون کي خبر آهي بي عادتي آهي هن پاسي ٿي هن پاسي ٿي. نه نه ڀلي بيٺي هجي چارج ٿيان. ٻه منٽ وڏا ٻه منٽ ياڙي بند ڪر. واڙي واه. هو ٻڌ پٽ منهنجا. ڇا آهي؟ هي ڇوڪريون دانهن کڻي آيون آهن، تو هن کي تنگ ڪيو آهي. آء هيڏي، مان نه ڪو مرد نه ڪو مائي، پوء مان هنن کي ڪيئن تنگ ڪندس؟ ۽ ڪنهن کي تنگ ڪيو اٿم؟ هيڏانهن هي ڪوڙ جهڙي ٻلي. ڇوڪريون، هي توهان کي هي ڪجهه ڪري سگهي ٿو، هي ڪجهه ڪري سگهي ٿو. مان ته کدڙو هان موهي، ڇا ٿيو اٿو؟ ها بس. مان هنن کي تنگ ڇا جي لاء ڪندس؟ نه نه بسم الله بسم الله. تون هيڏي ٿي وڏا ڇورا. موچڙا کائيندي، انهيء ڪري مان پنهنجو پٽ ٻاهر ڪڍندو ڪونه آهيان. واهه جي شيء آ. فيصلو اڙي پوء کدڙو مان هن کي ڪيئن ٿو تنگ ڪري لا. ها ڏس ته سهي. پوء ته هنن سان ڳالهاء نه. ها. تون روز تنگ ٿو ڪرين اڄ وري بهانو ڪيو اٿئي. ڇا جو بهانو؟ منهنجو پٽ بچپن کان اهڙو آهي. توهان ها سڙن ٿيون منهنجي حسن تي. واهه واهه ڀڳل ڇڳڙي واهه. آهستي ڳالهاء هان نه ڪري پوي. ها ها کي ٿورو مٿي ڪر. ها مان کي مان ٿوري ڏني ٿيمانس. نه نه پٽ نه ائين ڪونه ڪبو آهي ائين بيعزتي نه ڪراء نه ماين کي تنگ نه ڪر نه. مان ڪٿي تنگ ڪيو ٿمان مان ته کتڙو هان. هيئن ٿي مان پڇانس هيئن ٿي هيئن ٿي مان پڇانس. هرو ڀرو اسان جي پويان پيون هن وڏيرا ڇو پري ٿيو پري ٿيو. پي پٽ روزي ڪمائي مان هن کي ٽوڙي کي کارائيندي هان. ٻڌ فقير گوڏ ٻڌي آئين ڇا مڪراني گذارو ڪندا اٿئي ها. اصل اهو فيشن آ نه اڄڪلهه. اهڙو ڪوڙ هڻي پوء منهنجي پٽ تي هو اڳيان نه ڪم جو نه پويان ڪم جو. ها ڏس. مائي هاڻي هي توهان کي ڪيئن ٿو تنگ ڪري. ها ڏس ڏس وڏا ڏس. ڏسو. هي روز اسڪول مان ايندي آ نياڻي کي تنگ ڪندا آهن. ڇا ڪيو اٿس؟ هرو ڀرو ڪوڙ. ڇو تنگ ڪنداسين؟ اسان ته وطن آئون ائين ڦرندا توهان کي ڇا جي لاء تنگ ڪندا؟ اسان کي اونئن ئي ماڻهو تنگ ڪندا آهن. مون کي اونئن ئي به مڪراني ٻٽي دسيو ويٺا هوندا آهن. ڪنهن وري توکي ان جي جيڪا ڌوڙ پئي اڏامي اها اها جيڪا رستي تي ڌوڙ پئي اڏامي توسان. مڪراني دسيو ويٺا ها. منهنجي جان وس مان ڇڏائي ڀڳي آهيان اتان هينئر. الله. فيصلو مان انهن کان به لازمي وٺان. ڇوري منهنجي جو منهن ئي ڦيرائي ڇڏيو اٿن. هروڀرو اتو ٿيو اسان تي الزام هڻنديون. ڇو موئي؟ ڇا جي ڪري؟ ڇا ٿيو آهي توهان کي؟ مڙي توهان جي مرضي آهي. منهنجو پٽ کدڙو آهي ته توهان جنهن جڳهه دانهون ڏيندا اتان ها. اسان جو فيصلو ڪر نه. ڇا جي لاء فيصلو؟ آهستي ڳالهاء هان نه ڪري پوي. ها نه ها مون کي ٿوري ڄائي ٿو. جج منجهي پيو آهي جج. جج منجهي پيو آهي جج اڙي مر نه. مان منجهي پيو آهيان ته کدڙو ماين کي ڪيئن ٿو تنگ ڪري. ڏس نه فيصلو ڪهڙو ڪر. فيصلو آيو آهي. هرو ڀرو پئي تنگ ڪن اسان. فيصلو ڪري جان ڇڏاء. جان ڇڏاء. لطيف هلي آ هن کي چيڪ ڪر ڏس ته مرد آ يا مائي آ. اڙي مان نه ڪر منهنجو پٽ آهي ائين. هليا هليا. نه ڪر نه نه اهو ڪنو آ هن کي نه. اهو نه. نه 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 نه. صدقو وڃي هليا ٻه ٽي چما ڏي. ها چما. ها شادي ڪري مون سان ڌيء پٽ الله جي وسان باقي لنڊ مان پنهنجي پيء جي منهن هڻندس. مان ڇا لاء شادي ڪيان؟ او فقير! ڏسينس ائين پئي جي پٺن تي ويهارين ته سيوهڻ ڏسڻ ۾ ايندي. ها هروڀرو اسان جو فيصلو ڪر بس. اسان جو فيصلو ڪر بس. اسان کي ڄائي ڄائي ڏي لت موت مري. فيصلو توهان جو اهو آ. وڏا معتبر ٿي ويا آهيو. پهريان پهريان. ڌڪو نه ڏي ٻلي. ڌڪو نه هڻ. اڙي نشان وڏا معتبر ٿي ويا آهيو. معتبر ٿي ويا آهيو توهان هوندا جو اسان جو هروڀرو ڇو؟ ڌڪ نه مليا. وڏا وڏو آ وڏو آ وڏو آ ائين نه ڪر. هاڻ توهان تون ڊانس ڪري مون کي ڏيکار. مان ته هونئن به ٺمڪا هڻندي آهيان. ٺمڪا. هو الطاف جي شادي آ. تان لاش ويندو. الله کي مڃو يار اسان اهڙي لس توهان جي ڪري کدڙا بيٺاسين. سڀ ڪجهه. وڏيري مان به جان ڇڏائي هو باقي سان سيٽنگ ڪري تون مون سان سيٽنگ ڪر. ها هڪڙي ته ڀلا ٿئي. ڀلا ڪجهه ته ڪيو نه. نه ٿا ڪن نه. نه ٿيون ڪن نه. بس پوء اسان وڃون ٿا ٻئي ڄڻا. توهان جي مرضي آ شادي ڪيون يا نه ڪيون. هلو مون سان سيٽنگ ٿي وئي تون ٿڪو ويٺو چل. هيڏي او ڇورا هيڏي هڪڙي ته ٻئي ڪڏائي ٿو وڃي. منهنجي مرضي تو چيو ٻئي سيٽنگ ڪري ويون آهن ته پوء ٻئي ملي ٿا شادي ڪريو اچو. هاڻي مون کي ته ڪيڏو هلو هلي ماشاءالله مون سان سيٽ آ.